السلام عليكم يعني علمت اسمي يونر مار جايك الفينا بلا اور جي اوش كان جيس لومبا اور سايت جو جو كل جرماني سوم جي مو ماسترز ديجري كومبليت ات ذا بول گوت دی ویڈیو دس من اس مقصد ممر کا من ہن جنرل آئیڈیا ان مچھی اس بلا کے من سٹوڈنٹ کل ہول نہ روس رہ جان کو کم موٹیویٹ ہوتا سے کہ کل ہول نہ روس اگر ما بسن تے سوال سی اور بسن پروسیس بلا کل ہول نہ روس ہے तो जेते बारह लोग खुद कम जगह रहें पहले तो जे मुकम इंट्रोडक्शन बचे चम जा जे मो मैट्रिक डी जे मॉरल हाई स्कूल ओश खन सुन तब देन एफ एस सी जटिया पब्लिक एंड देन जा जे मो बैचलर्स हमदर्द यूनिवर्सिटी कराची चम इलेक्ट्रॉनिक इंजीनियरिंग लड़ तब एंड देन बैचलर चम बाद तकरीबन कोई छः महीना करने जाए एज अ ट्रेनिंग इंजीनियर पाकिस्तान में जॉब तब एंड देन फिर जा होली अप्लाई तब and college I admission master's law system engineering lo manilo or certificate cha cha medical complete mani bhi or moto cha german company lo internship chaba to gute video lo che kaman mamar kaman mar explain it jam ke khol hol lo ru se besan beir man tarikan bichan or besan rub documenting mar baji me besan ke پہلا تو یہ کہ جا جے میں یوٹیوب چینل بھی آمی دٹے جا کھول ہول نہ پتہ نہ سب بارہ لو اور ایڈمیشن نہیں بارہ لو اکثر ویڈیوز ان دس میں ہوا اور جا چینل اٹے اگر مائی لرننگ من کے مائی یش من کے ہر ٹاپک اٹے ہن الگ ویڈیو ان موجود بلا لائک اگر ما ڈاکومنٹس حوالہ آرٹسٹ دو ورشان کے تو آمی ڈاکومنٹس ان حوالہ چپسن اتے الگ ویڈیو بلا ویزا پروسیس اگر نے الگ ویڈیو بلا اور اوور آل اگر نے الگ ویڈیو بلا तो अगर मैंने मामा सुन मैंने कुल हल रूस रह जान के स्पेसिफिकली जर्मनी है तो माँ एक अलग अलग वीडियोज इन बैरनेस मामले बा लेकिन गुते वीडियो लो जो मामर हन ओवरऑल हन आइडिया मचे चम कि जर्मनी और मन रूस रह जान के वे बेसन तो सवाल या फिर खोले बेलटे रूस मिला के तो हल रूस से बुटन तरीकन मेबसन तो जो खुल तो मार्चा हुआ चम दो तरीकन हवाला अटे پہلا ہے تو اتنے بلا کہ ماں کھولے اوپن میرٹ بیس اٹے لائک ڈائریکٹ یونیورسٹی ہر اپلائی جان کے مائی مو فار ایگزامپل ماسٹرس اگر اپلائی جان پاکستان سے بیچلرس میں تنی پہلا تو یہ کہ کھولے ماسٹرس اگر نے مم اب جی 16 ایئرس آف ایجوکیشن بنا سوا جی لائک میں نے دو سالے بیچلرس بلا کے وہ اپلائی تس ایو میوان ماسٹرس اگر نے تو ماں چار سالے بیچلرس بعد کھولر اپلائی تس ماں میوان دوسرا یہ کہ ایک تھا تو ماں ایڈمیشن منی میں کھولے اپلائی نہیں تھا ماں ایڈمیشن منی میں تو ایڈمیشن اسپیشل مام اب سے لیٹر مام ماں ملا میں بھی ایڈمیشن ہے ویزا گنے ماں کھولے یون سم پہلا جرمنی لو جرمنی جرمن بینک اکاؤنٹ لو مائی مان اکاؤنٹ ان کو لے تس میں بڑا اور اس سے لو تقریباً 10,200 یورو کھولے ماں ٹرانسفر ہے تس میں بھی تو رفلی پاکستانی روپیز لو 14-15 لاکھ روپئے تو میں بھی کپن یا ریٹے 14-15 لاکھ روپیہ ممبر مارا واجب میں بھی اور اسے کھولے یونیورسٹی اور بھی بلکہ اس سے ماں مائی مو خرچہ کرنے میں بھی ہن سال خرچہ کرنے کہ ماں کھولے دوانے نے شریس منا سے روٹس دیے سے بسن یون اس کے جرمنی امیکن پبلک یونیورسٹیز ان بسن کے اتنے لو ایک فری بسن اس میں اتنے لو بسن ٹیوشن فی ہے نبی تو ایک فری بسن ماں بس مائی مو شریس منا سے اور روٹس خرچہ تس بلا اور اتنے گنے ممبر مار کچھ پیسہ آواز میں بھی خوب بس اتنے رہے جان کے مکھول اور دمانے نے پیسہ کا نتفا سب اما منشن اتنے گنے بس کسی بان کے گتے اماؤنٹ ماں بینک اکاؤنٹ لو منا سوا جی ویزا گنے تو ایک دفعہ ماں گتے پیسہ ارینج ہو تمن کھول اکاؤنٹ کھلے ہو تمن دین ویزا اپلائی نے تن تقریباً ایک مہینہ اور ممر ویزا ملا میں بلا تو اس بعد ماں کھول ہو لڑ رسما میں بان دوسرا ماں پچی آپشن اسکالرشپ بلا جرمنی لو ہن مشہور لائک ون آف مشہور اسکالرشپ شنگ سم ہن بھی ڈی اے ڈی اور اس اسکالرشپ لو اگر ممر مار ایڈمیشن نہ مانے اسکالرشپ اگر ممر مار ملا مے بھی کہ تو الگ فارم میں بلا بسنیون سم بات اگر ممر ملا مے بلا کے کھلر تمانے نے ماں مائی مو فلائٹ ایون خرچہ بھی کہ اس کے ممر مار واپس ملا مے بھی اسکالرشپ تھرو اور کھلر دمام سم بات تقریباً منتھلی ممر مار 850 یورو ملا مے بھی 850 یورو اچھا خاصا اکاؤنٹ میں اماؤنٹ میں بھی کھلی یورو لو تو اس سیٹ ماں مائی مو ہروٹل شریس مناس مائی مو جیب خرچ بسنیون آرام کا دوشی بھی
لیکن اگر ما مای مو خرچا ٹکولر ہی تے فدر چان کے تو پارٹ ٹائم جاب نہ تنین کے مای مو خرچا دی سس ما مے وان لائک جے کول جرمنی جرمنی تے 3 سال چم با اور 3 سال دا پارٹ ٹائم گتن سکا کا درو کے چپے اور اتے درو اتے سلو جا جے مشیس منا سے اتے کی تنیا سے یا پھر سفر اے بس نی اور خرچا آرام کا دوشبی تو ما ات کے اتس ما مے وان اب کول رسگن ممر ما ڈاکومنٹس بس نوا جے تو ظاہر بلا اگر ماں ماسٹر سیکنڈری چاہوں کہ تو ماں میں بیچلر سے ڈگری واچ میں بھی تو اگر ماں مجھ سے ڈگری اپی کے بس کے پاکستان لوگ سے ڈگری کا میں لیٹ ملے ہوئے بھی لیکن ماں مجھ سے ٹرانسکرپٹ کلیا اگر بھی کہ تو ماں میں ٹرانسکرپٹ بیسس اٹ کے اپلائی دس ماں میں بان لیکن پھر بعد لو ویزا اگر ماں مار میں ڈگری واچ میں بھی دوسرا یہ کہ اسپیشلی اسکالرشپ ہو اگر میں کو لڈر چاہوں کہ ماں مجھ سے کم درو ایکسپیرینس بنا سوا جی لائک بیرو من ماں مائی مو فیلڈ ریلیٹڈ ماں سے ایکسپیرینس بلا کے تیرو من ماں شوا امپریشن پڑا میں بلا تو کوشش ہے تین کہ اگر میں آپ سے فری ٹائم بلا کے تو ماں کا من مائی مو جاب تین الے ہم لوگ پاکستان لی مائی مو فیلڈ ریلیٹڈ می ہن سے کچھ یوزولی گیل تو لیتے فائدہ بلا کے می جو ہے نا والنٹیئر تو کافی ہے جوان تو می آلریڈی ہن شوا امپریشن آلریڈی میں بلا لیکن اگر ماں میں فل ٹائم جاب کے کمن ایکسپیرینس منی میں کے تو اتنا ممر زیادہ فائدہ میں میں تو کب مام چکے من ایکسپیرینس بنا سوا جی اور میں گتے ٹائم یونیورسٹی والے بان کے تو ممر جی گتے مشم کے کوشش ہے تین کے ماں شوا گریڈس انگلش لائک یونیورسٹی والو ماں میں جی پی اے امپروو ہوتے اس کا من کوشش ہے تین بس کے بیر من شوا ماں پروفائل منی میں کے تیر من زیادہ چانسنگ میں سن شوا یونیورسٹی والو ایڈمیشن منا سے تو کوشش دن کم سے کم لائک ایڈمیشن 2.6 2.7 سی جی پی ٹی کے میبلا لیکن کوشش دن شوا یونیورسٹی سے ان کا کم سے کم 3 جی پی اے سم یا ٹی منا سوا جی یونیورسٹی اوور آل تو خود میں نے میں اتس میں علاوہ ممر مار ماں لیٹر آف موٹیویشن میبلا تو ماں گرمنس میبلا تو کوشش نے تن کم ٹائم لگا ہے نہ تن لیٹ شوا لیٹر آف موٹیویشن ان گرمن ان ہمیں تو لوگ ماں ایکسپلین ہے چاہن کہ ماں کھلا بیسٹ روز رہ چاہن ماں بیسٹ موٹیویٹیڈ بان تو وہ کدھر ہمیں فیلڈ میں اپلائی چاہن کہ تیر بیسٹ اپلائی تس رہ چاہن تو بس نہیں ہونی تو لوگ ماں گرمن اس میں بلا اور اوور آل ہن ماں شو پروفائل ان بشل دما نے مکے پھر ماں شو شو یونیورسٹی ان لو ماں ایڈمیشن میں بلا دوسرا یہ کہ ڈاکومنٹ اٹیسٹیشن کہ ایک دفعہ ہمارا جب ڈگری ملا مے بھی کہ ایڈمیشن لگانے میں مر لازمی ہے کہ ایچ ای سی سم اٹیسٹ او تیسے ٹرانسکرپٹ یا پھر ڈگری ماں خالی مائی میں یونیورسٹی سم اٹیسٹ منی کے اتنے کے شبلا جرمنی لو ماں ڈاکیومنٹس بائی پوسٹ کھلر دو شان ڈی ایچ ایل یا پھر ایڈ ایکس تھرو کھلر دو ماں مائی مو ڈگری کے مائی مو ڈاکیومنٹس ہے میٹرک کے انٹر سرٹیفکیٹ آواز میں بلا تو اگر ماں اتی سان کے مائی میں اسکول کالج سے متے کے دو دیوسن اور آئی بی سی سی سم اٹیسٹ میں بلا تو اٹیسٹ کے نو تن مپچی اوسن تو ماں بشل ہول نے دو شانت کی ڈاکیومنٹس کہ ماں فوٹو کاپی میں بزنس مان کے نوٹری پبلک سے وان لائک وکیل ان سم مین سم اٹیسٹ میں سن فوٹو کاپی میں اوریجنل ویا اوریجنل ایچ ایس سی سم اٹیسٹ میں سن ڈگری کی ٹرانسکرپٹ فوٹو کاپی میں ماں مین نوٹری پبلک مین بان کے ایلے ماں اٹیسٹ نو تن فوٹو کاپی میں ماں ہول نے دو شان تو ڈاکیومنٹس اگر ہم آپ سے ٹائم بلا کہ گوتے مو تو کافی ہم سے ٹائم بلا تو ڈاکیومنٹس اٹیسٹ نو تن ہم آپ سے اوشن وہ کم ان یونیورسٹیز ہیں آئلس دو مرچان کم ان اتو مرچان تو ڈپینڈ چلا اگر ماں یونیورسٹی آئلس دو مرچ ویک ہے تو ماں آئلس کے نیدلین آئلس سرٹیفکیٹ کے مب چی اوشس ماں میں بان آئلس دو سال کا ویلڈ میں بلا تو اتنے کنے کو من کوشش نہ تنی کم ان صحیح نقطہ نہیں آن لائن پریکٹس نہ تھا نہیں پھر ماں آئلس جیسے رسما میں پان آئلس حوالہ ٹکے میہان الگ ویڈیو ان دس منم کھولے عید کے ساتھ پین ریلیٹر موجود دلا اگر میں نے انٹرسٹڈ پان کے مات کے بڑے نسما میں پان اب اس سم علاوہ ہاندار ریکویسٹ ہیں جو گتے چم کے اکثر علم اسٹوڈنٹ اجازم تو پریشان کہ اگر میں کھولے ہول روز رہ جان کہ تو ماں میں مائنڈ سیٹ لو مائی مائنڈ لو اتنے او سین کہ کھولے ہولے لائف ایزی ابھی لائف بہت ٹف بلا اگر ماں کھولے سروائیو تو سے رہ جان کے کھولے شوا جاب ان مائیا سے یا پھر سیکیورٹی سے رہ جان کے تو ماں باپ سے اسکلس ان مناسب آ جائے خالی ڈگری مناسب فائدہ ابھی ماں باپ سے اسکلس کے مناسب آ جائے
मखोले डायरेक्ट जॉब करने के ड्रोस में हुए वान लेकिन जर्मनी मसला इतने लगे माँ और मार जर्मन लैंग्वेज ड्रोस आवाज में मास्टर्स इंग्लिश लुटा तो मास्टर्स में मरते हैं मुश्किल है इस पे लेकिन ईयर ने नहीं मेन इन बेशक मेरी जॉब जिन्हें पड़े वान के तो होते हो जर्मन लैंग्वेज एक ही कमन मेरे मसला है चुकी तो यूनिवर्सिटी फ्री हो लैंग्वेज हो चुकी खोले तो माँ फ्री हो जो है ना जर्मन लैंग्वेज का वतन इसमें हमें पान और एक दफ़ा मैं बड़ी लैंग्वेज थी सुन जॉब्स इन खोले गुड अपॉर्चुनिटीज इन ऑलरेडी मौजूद बसन और जो तो हम ओवरऑल हम आइडिया मम्मी मछली हम खोले एडमिशन हवाला के लेकिन अगर माँ मजीद क्वेश्चन है मिसन के तो प्लीज़ जा फेसबुक पर्सनल अकाउंट मैसेज आई थी जा फेसबुक पेज बुला इंस्टाग्राम के पेज बुला और यूट्यूब चैनल के भी तो या तो बुते वीडियो कॉमेंट्स इन लो माँ माइन क्वेश्चन मेवान और जो एर मम्मी आंसर चुम या फिर जा जो ऑफिशियल अकाउंटिंग हमें पिछन के एक थ्रू के माँ जरा मैसेज तस्मा मेवान और जो बेर मन आ मैं वाक तेर मन माँ हेल्प तस कोशिश चुम और थैंक यू बहुत शुक्रिया बढ़ने से गने और फिर तुम वीडियो ने कहा और तुम टॉपिक ने कहा फिर जो मार हंदा वीडियो दिसमें इन फ्यूचर इंशाल्लाह सो बाकी इतना मैं बटन ख्याल हो सन अल्लाह हाफिज़।